الأصدقاء، السلام عليكم. آه ما نعرفت واش غادي يمكن ليا نتكلم بلا ما نتكلم على السياسة أو لا. المهم دابا هاد لا فيديو سياحية. واحد المنطقة ما ظنيت أنا باللي لي ريجيون المناطق تازة غنلقى هاد الجمال وهاد الطبيعة وهاد الخضورة. أنا من بكري كنت كنحسب ليا كيف تازة كيف قرسيف دوك مناطق جافة وما كاينش طبيعة زوينة، ولكن تصاب غلط بزاف ملي خرجت من تازة بيان سور. تازة لا فيل mais c'est une petite ville, il n'y a pas grand chose à voir, ولكن il faut sortir la région de Taza. Il faut aller du côté de راس الواد. كل عنده جوج سميات، كاين اللي كيقول ليه راس الماء، كاين كيقول ليه راس الواد. وتشدوا ديك الطريق وتمشوا معاها، تمشوا حتى المغارات فريواطو وزيد يمي. دوماج هادوك مغارات فريواطو مسدودة حاليا، ils sont en rénovation راه كيصاوبوا فيهم. المهم مي faut voir la nature تما كيف دايرة والمنظر كيف داير و ce qui est bien, enfin ce qui est bien pour les personnes, mais en général pour la population je préfère qu'il y ait beaucoup plus de monde حيت pour que l'activité الناس تتحرك شوية، فهمتي؟ تكون الحركة حيت كونت يا دو موند ملي كيكونوا الناس الماشي والماجي والناس كتصرف الفلوس، وهذوك المناطق غادي يتنماو ويعيشوا مزيان. بالاخص الا شراو من تما السلعه، ولا شراو فيها السلعه فلاحيه ولا السلعه، فهمتي؟ فوالا. مي لا فيريتي انا je n'ai pas été déçu de m'être arrêté à Taza. d'habitude ملي كنخرجوا من فاس وكنشدوا ديك الطريق، الا كنا باغيين نمشيو لوجده كنمشيو غود، ما غير الا بغينا نديرو ليسانس ولا بغينا نشربوا شي قهوه كنوقفوا. نو موا جي ديسيدي هاد النوبه دالي à Taza et de voir visiter les alentours de Taza. Et la vérité, je ne l'ai pas regretté. C'est un très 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 beau pays, et pourtant il y a beaucoup d'eau. Il y a des endroits où il y a beaucoup d'eau. La preuve, c'est que vous voyez là, il y a beaucoup d'eau. C'est un très très bel endroit. Et je vous invite à faire un tour. Jamais j'ai été surpris, tout simplement. J'ai été surpris, et en plus de ça, c'est pas des routes très fréquentées. زعما لا سيركيلاسيون ما تخافوش، فهمتي؟ فوالا. والناس داخلين سوق راسهم وظريفين وتو، فوالا. alors je vous laisse admirer هاد la nature. et puis autre chose très importante وهو on mange pour pas cher. مكتوب على حرام. اذا خرجتي بالسياره ديالك ومشيتي تما للقهاوي ولا المطاعم وداكشي اللي كتلقى في الطريق، تاكل بطل، فهمتي؟ اي اتونسيون دو تري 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 بو طاجين. الور هنا كنوريكم، هنا شفتوها، هذه مغارات فريواطو، سوف كو مالوغوزمون هي مبلعه، هي مسدوده. دايوغ غنطلعكم فوق الباب تشوفوا الباب. جات في البارك ناسيونال تازكا، فهمتي؟ و جو نسي با على شحال ما شحال من يوم، شحال باقي ليها باش تحل هاد المغاره. على ما كنت سمعت انايا، قال لك لي طون رينوفاسيون، حيت يا يو دي زاكسيدون، يا يو ان اكسيدون مورتيل تما. اي بي في هاد المغاره هادي ما جو ماتوندي، ديت معايا دو ماتيريال اي تو، كنت كنتظر باللي راه غادي نمشي نهبط في المغاره ونفيلمي ليكم لداخل المغاره.
D'ailleurs, j'avais prévu que dites moi égal le matériel, dites moi الضوء, dites moi enfin les lampes, dites moi des bons matériels pour filmer même dans le noir, enfin le noir avec une torche bien sûr. Et d'ailleurs, j'avais même prévu comme quoi سولت قالوا لي راه كاين تما واحد كاين اللي guide pour 200 dirhams يهبطوك 200 dirhams il a coûté plusieurs vous vous cotisez pour 200 dirhams ويهبط معكم الجيد يهبط معكم الجيد لداخل sinon vous ne pouvez pas aller tout seul voilà donc moi j'avais prévu comme quoi de descendre avec un guide et en même temps expliquer la caméra ce qu'on va voir et ce qu'on va rencontrer. Surtout, je voulais vous montrer donc les stalactites et les stalagmites. ولكن bon ما كتبش الله راه مبلعه. هذا كتشوفوا حنا راني حنا في الجبل راه طريو رانا في الجبل بزاف فوق. لا بروف سي كو لي نياج انتم كتشوفوا هذا الدخان هذا راه ماشي دخان هذا راه سحاب اللي كتشوفوا دايز قدامكم راه سحاب. حنا راني الفوق راني توتا في الجبل وداكشي عالي بزاف فاسيلمون نو سوم بلوس دو 2500 متر دو hauteur فهمتي رانا في الجبل. دايوغ توتا لور جو في فو مونطري بعض المناطق بعض البلايص اللي كتبان لكم لتحت المدينه توتا في اون با فهمتي فوالا. الوغ دو طون زون طون كنوقفو كناخدو تصاور. هنا شفتو هداك الشيء اللي كتشوفو لتحت راه سو ني با لتحت هذا راه الجبل في الجبل الفوق. في الجبل كان دي زوندغوا بلا اي لي جون كولتيف كيديروا الفلاحه في الجبل فين ما كانت شي بلاصه فطحه كيديروا فيها هادشي. هادو راه كلشي جبوله اللي كنوريكم راه ماشي زعما تقولوا راه لتحت في لافيل ولا في لو بلا نو ماشي سو ني با لا بلين سا سي لا مونتاني فوالا. هنا سي ان بتي فيلاج اللي لقيت في الطريق بعد ما فت فريواتو ديك مغارة فريواتو زدنا لقدام تلاقيت هاد البتي فيلاج بحال الديور بحال الشكل ديال الافران وداكشي اتونسيون والشتا باقيه الشتا فان افريل لا فان افريل c'est-à-dire le 28 avril je raconte le 29 avril c'était hier le 29 avril انتم شفتوا الضايات في الماء اول ما كيتكب مع الارض فهمتي والديور بحال الشكل ديال الافران. وملي دخلت تما سولت في واحد لوطيل تما سولت قالك هما يلا غادي يبداو ان شاء الله يبداو يخدموا حيت اون ايفير ils peuvent pas travailler il fait trop froid il y a beaucoup de neige voilà. تلاقيت واحد تري تري بيل اوتيل مي بون سامبلومون il fonctionne pas ما خدامش كنت باغي نتغدى فيه ما كتبش الله. انا ايتي سي فوالا لوتيل راهو كتشوفو قدامكم هو هذا. داير وقفت ودخلت عندهم و j'avais même pris des photos voilà ça c'est l'hôtel voilà. Très très bel hôtel, on dirait on se croirait dans un petit village en Suisse ou quelque part voilà. هاد العام النو طاحت بزاف شتا بزاف سكي في كو لي روت عمرو حجر عمرو تراب عمرو ديال داك الماء ملي كيهبط من الجبال كيهبط معاه كلشي. دونك عاد مستقبلا ان شاء الله مانو لا سيزون ديال الخدمه هي جايه عندهم يلاه يبداو سون تران دو رونوفي كيوجدوا باش ان شاء الله فا بارتير دو سو مواسي دو موا دو مي يفون كومونسي ا ترافايي وما يوقفوا حتى لا فان ديسمبر. في لافان ديسمبر كيريتيو باسكو ديك الساعه كتكون الثلج وكيكون البرد بزاف هنا باسكو كان قلت لكم هذه راه منطقه جبليه اوني هنا رانا فايتين 2500 متر دو هوتور فهمتيو فوالا. دابا راني راجع مع الطريق جو برون لا ديريكسيون دو تازا فوالا.
Donc je vous laisse admirer le paysage et tout, voilà. Ça c'est des ruines de je ne sais pas quel أشمن un petit village ولا un petit شي ديور كانوا هنايا والشو الضيط د الماء ديال الشتاء ديال النو راه الشتا كاينه كثيره هاد العام الحمد لله سي سكو جي روماركي هاد العام تبارك الله nous avons eu une très très bonne saison في la récolte في l'agriculture اللهم لك الحمد الحمد لله راه d'après les informations ديال le ministère de l'agriculture راه c'est 98 millions de quintaux. Je ne dirais pas que c'est un record, mais c'est une bonne saison. Malgré même si les pluies ont été un peu tardives, mais بقاو معطلين. فهمتي c'est rare qu'au Maroc qu'il n'arrête pas qu'il y a toujours de la pluie en fin avril. Fin avril. سي زعما راه شحال من عام هادي كنعرفو حنايا غير كيقول لك حنا كنطلبوا بعدهم غاديك الشتا ديال مارس تجي حيت الشتا ديال مارس هي اللي كتنوض السبوله وكتنوض المهم كتصلح لكل شيء كتصلح للقطنيه كتصلح البطيخ التلاع كلشي ولكن هاد العام الحمد لله هنا شتيو راه اونكور سي هادشي راه ماشي فلوطه هادشي اللي كتشوفوا هاد الخضوريه وهادشي راه فوق في الجبل سي او دسو دو 2000 متر هادشي اللي كتشوفوا هنايا يا دي زوندروا غير فين كاين التراب فين كاين لوطا ليكسبلوات كي ليكسبلوات وعندهم الشجر ديال اللوز الشجر ديال يا توت سورت دو داربر كي بوس لابا عندهم فوالا قلت لكم هاد العام تبارك الله الحمد لله الشتاء طاحت مزيان. Je vous ai expliqué la dernière fois les stocks les réserves ديال الماء الحمد لله هاد العام c'est plus de 10 milliards 300 à part les pluies ديال هاد السيمانه هادو les statistiques تعطاو il y a une quinzaine de jours une dizaine de jours تعطاو c'était 10 milliards 300 millions de mètres cubes في لو ستوك في لي باراج ماروكان فهمتي مع هاد الشتا هاد النو اللي طاحت هاد الايامات هاد 10 ايام الاخرى لو ستوك غادي يزيد يطلع شي شويه ان شاء الله فهمتي فوالا. هنا لا كاليتي ديماج laisse un petit peu à désirer. هنا توا فويا باش نقول لكم راه حنا باقيين عاد في الجبال ورانا هابطين وباقيين في الجبال فوالا. قلت لكم لا كاليتي ديماج laisse beaucoup à désirer parce que j'avais نقصت من la résolution et en fin de compte il s'est avéré que j'avais fait une connerie. Maintenant je suis remonté les vidéos les درت من بعد j'ai remonté la résolution. Ça prend plus d'espace, ça met plus de temps à être transféré sur YouTube, mais bon, on s'en moque. Voilà. Et là, c'est du 720 sur 1080. Voilà, l'image va nous mettre qui est belle comme le défaut, la qualité d'image. Et surtout, quand je roule, quand la caméra est fixe, il n'y a pas de problème. Comme en ce moment, on ne le remarque pas. Mais par contre, quand vous bougez rapidement, quand la caméra bouge, oui, on le voit. هنا راني دخلت لواحد القهوة وي سي ان كافي que j'ai découvert في الطريق حدا الماء كاين dans tous les endroits il y a de l'eau partout ce qui fait que c'est pour ça كتشوفوا ديك لا فيردور الخضوريه بارتو فين ما مشيتيو كاين الخضوريه.
لكم الماء راه تقريبا à chaque endroit il y a de l'eau qui coule un peu partout. Je vais essayer de ne pas parler. Bon, aujourd'hui j'ai déjà fait جوج فيديوهات اللي تكلمت على قضية الصحراء والمشكل اللي عندنا حنا المغاربة. ماشي حنا ما عندنا حتى مشكل، اللي الجزائر، اللي الحكام الجزائر عندهم مع المغرب. اش نقول لكم؟ بورتون حنا nous avons beaucoup à apprendre. Pas apprendre, plutôt à offrir. Nous avons beaucoup à offrir aux Algériens. Par exemple, juste dans le domaine touristique, كان يمكن لهم يستفدوا كثير من عندنا حنا المغاربة. يمكن لهم عاوتاني كيستافدوا كثير من عندنا حنا في المنطقة، في الفلاحة. ملي كنقول الفلاحة ماشي غير الزريع، tout parce que l'agriculture, même stocker de l'eau, c'est de l'agriculture. Bâtir des barrages, c'est de l'agriculture. Faire de l'irrigation, c'est de l'agriculture. Le matériel agricole, c'est toujours de l'agriculture. Planter, faire pousser l'élevage et tout ça, ça fait partie de l'agriculture. Et nous avons beaucoup à donner aux Algériens s'ils avaient été, si leurs responsables, moi je ne dirais pas les Algériens, si les responsables algériens avaient été ouverts avec une largesse d'esprit, ils auraient beaucoup plus à gagner parce que quand je vois qu'un pays comme l'Algérie, qui a grillé, le terme est bien placé pour, ils ont dépensé, ils ont grillé l'équivalent de 1000 milliards de dollars pour le résultat actuel. Quand vous voyez qu'un pays qui a grillé 1000 milliards de dollars et qu'à la fin il se met à imprimer des billets de banque pour pouvoir payer ses salariés, faire redémarrer une activité du pays, parce que maintenant, d'accord, il n'y a pas de problème, ils peuvent imprimer des billets, mais attendez-vous dans 3-4 ans, ces milliards, l'équivalent de plusieurs milliards de dollars qui sont en train d'imprimer, tout ça va se retourner contre eux dans le domaine de l'inflation. غادي يلحق واحد الوقت اللي الجزائري ما يقدرش يحط يدو على شي حاجه باش يشريها. كل شيء غادي يغلى. Surtout que c'est un pays qui importe beaucoup. Et en plus de ça, je ne parle pas de ça, que de ça. Moi, il y a certains aveugles. Pour moi, c'est des aveugles. Donc les Algériens, les كيقول le Maroc, par exemple, c'est pas plus tard qu'aujourd'hui. J'ai lu un article en 2020, l'Algérie va s'autosuffire dans tout le blé, toutes sortes de blé, le qamh, le dra, l'orge, tout. واش هاد les personnes, les responsables اللي كيقولوا هاد الهضره، واش هما عالمين l'année prochaine, l'année 2019, l'année 2020, est-ce qu'il va pleuvoir? Parce que parce que aussi bien au Maroc qu'en Algérie, les bonnes récoltes, elles sont dépendantes d'une bonne pluviométrie. S'il n'y a pas une bonne pluviométrie, il y aura beaucoup plus d'importation de blé. هادشي راه جاري به العام، واش غادي نكذبوا على راسنا. هما قال لك اسيدي هاد لي ريسبونسابل الجيريان قال لك en 2020 l'Algérie صافي ما غتبقاش تامبورتي القمح، ما غتبقاش تامبورتي الزرع. واش هادشي هاد الهضره كتقال؟ هي l'Algérie importe des dizaines de millions de quintaux
ديال القمح كل عام، وعلى صبحة واحد من عامين نتوما غتولوا اوتو سوفيزون. علاش ما كنتوش اوتو سوفيزون هادي 30 عام، هادي 20 عام، هادي يلاه دابا كتكذبوا. حيت دابا توت اي بيرمي اون الجيري ان سو مومون. هاد اليامات si vous avez remarqué, il y a beaucoup de fleurs qui sont jetées aux responsables algériens, surtout au Bouteflika pour le 5e mandat. On est en train d'encenser زعما راه عرفتوا شنو encenser Bouteflika. C'est زعما بحال il a fait de l'Algérie un paradis. Et regardez combien il a dépensé pour l'Algérie Bouteflika. راه 1000 milliards de dollars عباد الله. راه 1000 milliards de dollars, vous pouvez pas simplement faire un pays, mais refaire tout simplement, créer un pays avec 1000 milliards de dollars. تشدها في ظرف شحال 18 عام، حرقها. واش دار بنى اوتوروت، une autoroute, le kilomètre d'autoroute le plus cher au monde. شنو دار؟ quelques trams dans quelques villes. دار كمل واحد المترو ديال 12 كيلومتر في الاول، 12 كيلومتر اللي داروا 30 عام باش بناوه. بنا quelques centaines quelques dizaines de milliers, enfin quelques milliers d'appartements للسكان avec une formule location-vente. ماشي خصكم il faut voir هذوك les quartiers، هذوك les villes champignons اللي داروا بدوك les immeubles جداد اللي تبناو. راه شوف المستقبل كي غتكون هذوك لي سيتي، فاش داروا هذوك الناس اللي عطاوهم الدور تما، مستقبلا البوليسي ما يمكنش ليه يبقى يدخل تما. غتولي دي زون دو نون دروا. عرفتوا واش لي زون دو نون دروا؟ دابا حاليا الناس ندموا غير حيت مشاو تما ما تصاب ما عندهم فين يسكنوا، سي تو. مي يا بوكو جون كي عمرهم ما غادي يبغيو يمشيو لتما في دوك المناطق. لي زيموبل كيخلعوا دي كارتي كي فون بور، فهمتي. اي سي سا سكو فوز ابلي هذاك السياسه داروها بكري فرنسا، و ils se sont mis à détruire كاع دوك لي زاشاليم اللي بناو مانو باش يديروا شي حاجه بوطابل، فهمتي. ماشي الناس معزوله بوحدها اور دي فيل في لي كارتي بعاد بوبولار بعاد. فوالا هادشي اللي كنقول لكم انا. دوك الناس هاد 1000 مليار ديال الدولار تصرفات لاش؟ اش دارت؟ داروا بها شي ديور، وداروا بها اوتوروت، وداروا بها اش دار؟ اشنو 1000 مليار دولار لو كان راه تخسرات شي بلاد اخرى تولي انديبوندونت، ما تبقى تجيب حتى حاجه، ما تبقى حتى الماكله اللي كيالو كلشي يصب انجوهما. نتوما راه يا با ما كاينش العام اللي ما كتجيبوش دي مليار دو دولار ديال العلف باش كاع الماكله اللي كتاكلوها كتجيبوها. وباركين هاد الايامات بالاخص مانو كيزون كومونسي ا بارلي دو سيكيام موندا، ولات الجزائر بحال هي ما كتجيب والو، ما كتدخل والو، ما اليكسبورت على هاد اش كتيكسبورتيو اللي كنعرفوا هنا الجزائر كاليكسبورت لي زيدرو كاربور. شي حاجه اخرى راه ما كاين شي، الله غالب الطلب. En fin de compte, je ne voulais pas parler de politique, mais bon, صدقت أنا لابد ما كيف كنقولوا خدرت لا ديسكسيون ديالي شوية. J'ai parlé aussi bien du tourisme que de politique, parce que il faut pas oublier que Taza n'est pas trop loin aussi de l'Algérie. Elle est à 230 km de l'Algérie. Voilà. Et puis c'est la vérité. Taza était les régions de Taza, ils sont magnifiques. Voilà.
Donc, moi, j'encourage beaucoup les Marocains à s'y rendre. Dans les régions de Taja, je parle, hein. Je ne parle pas de la ville de Taja. مناطق تاجا بالأخص الطريق اللي كدي راس الواد ولا راس الماء سميوه كيف ما بغيتو نتوما فوالا والماء تما موجود دايوغ لا فيريتي انا نقول لكم واحد القضيه انا المدينه اللي ما فيهاش الماء ما كتذوقش ليا je ne peux pas visiter des villes où il n'y a pas d'eau, où il n'y a pas de rivière, où il n'y a pas de oued, où il n'y a pas de lac, ou bien où il n'y a pas de mer. La vérité, moi j'adore. Il faut qu'il y ait au moins de l'eau, c'est tout. Pour que je me sente bien. ودابا انا نخليكم تكملوا هاد الفيديو وشوفوها مع خاطركم حيت هاد الفيديو كنت سجلتها ولكن فيها الصداع بزاف ديال الصداع ديال الماء ديال الواد ce qui fait que j'ai été obligé de supprimer donc, le bruit ديال الماء parce qu'il y a partout de l'eau des cascades des chutes d'eau des oueds et là où vous êtes vous entendez le bruit de l'eau donc j'aurais peut-être لو كان تكلمت ديريكتومون في الكاميرا الساعه اللي كنسجل ما كنتوش غتسمعوني بون الوغ سجلت محيت الصوت et après j'ai mis ma voix je discute voilà درت الاوديو ديالي فوق لا كاميرا وداكشي علاش ما كتسمعوش الصداع ديال الماء donc je vous laisse tout à l'heure je vous laisse admirer le paysage et puis voilà لحقات وقت يمكن قربت لحق وقت الغدا لابد ما غادي نمشي نتغدى هاد la vidéo, c'est l'une des premières vidéos que j'ai faites avec un nouvel appareil que j'utilise. Enfin, pas un appareil photo, mais un appareil pour tenir l'outil avec lequel je travaille. C'est un stabilisateur avec que je tiens dans la main, mais malgré tout, je ne le maîtrisais pas encore. La preuve, c'est que vous voyez quand je marche, la vidéo bouge un petit peu فيها اللي كتنقص شي شويه هاد الشيء اللي كتشوفوا دابا هنايا هذا سي دي كور دو بالميي سي دي كور دو بالميي نان البالميي نان دوك الدوم اللي كنسميوه حنا بكري الدوم هاد الشيء راه بكري كان كتير مي سكو جو تروف دو مالوغو زعما بون هاد الناس هادو بون يفال سيرفيفر كيمشيو كيحيدوا هاد القلب ديال هاد لي بالمي دوم كيحيدوه مي على لونغ avec les années je me demande est-ce qu'ils ne sont pas en train de كيعريو الجبل كيعريو بحيث الا كاع حيت ما كاينش غير واحد انا شفت دي ديزان دو بيرسون كي فوند هاد لي كور دو بالمي ديال الدوم وهاد الدوم هذا إلي كومون دير عنده منافع ديالو كيشد التربه ما كيخليش كونتي ملي كتكون داك الثلج وداك الشتاء والمياه مجهده راه هو اللي كيشد التربه كيمنحها تمشي تهبط الطرقان وتهبط ودابا انا كنشوف تما الساكنه ديال المناطق تما كيحيدوا هاد الدوم باش يبيعوه
باش يبيعو هذا شحال باش كيبيع 2 دراهم البياسة للراس. زعما جو trouve que c'est un peu triste. Normalement, bon, les autorités, c'est le travail des autorités de faire en sorte حيت les autorités كيمنعوا الناس يحطبوا، كيمنعوا الناس يحيدوا الشجر، فهمتي؟ دونك ils devraient faire pareil. فوالا. الور الأصدقاء، أنا هنا بدا كيضرني الجوع وتحدثت معكم، وغادي نمشي إن شاء الله نضرب واحد الطاجين ومن تما نودعكم. هنا بون راكم تشوفوا تبعوني، واحد القهوة جات داخلة ما جاتش على جنب الطريق، كتمشي كتدخل داخل. واش غنقول لكم، شتي ملي كتجلس تما وتشوف داك المنظر، الجوع واخا ما يكونش فيك الجوع يجيك الجوع، حيت الهواء النقي ولا بيل فيو، ملي كتشوف المناظر الخلابة حداك الجوع يجيك. كاع حتى ما جاكش الجوع غادي تبغي تشرب اتاي ولا تشرب شي مناضة وتمنظر في داك الجمال اللي كاين قدامك، فهمتي؟ فوالا. الور الكرش قالت لي سير بحال هكا، راه الماكلة كتستناك وسير تغدى مع راسك. بون انا لحقت على عائلتي، غادي وشوفوا دابا نتوما، شوفوا لتحت الطريق راه هي لهيه، اي بي ما كاين غير الخضره. اسيدي بصحتكم، بصحتنا وبصحتكم، ها الغدا تحط، وغنقول لكم الى اللقاء.